सूरह सफ मदनी सूरत के यौश पेता नंबर सूरत के और नुज़ूल की यौसल नहम दे मख की सूरत की तंबी उशवा मुसलमान था ची नाकार अकार मकवा नाकार अकार सदे ची काफिर उसरा याराना दोस्ताना लेन देन मसाता नुदी सूरत के वही तंबीह वर्की मुसलमान लरा जिनाकार कौल और वेना हम मकवा गलत खबर मकवा चा सर लोजू की नुसर तरसवा यौ खबर हो की नुसर तरसवा यौकार इरादा दी नहीं नु पखली मोए चिदाकार बकोम तजब वेना और खपल कार द्वाड़ा यौका दे के फर्क मरावला सब्बह लिल्लाहि मा फिस समावाति व मा फिल अर्ज़ पाकवाले बयानी खास अल्लाह लरा हवा शिजुना ची बरदी और हवा ची कतदी हर शेद अल्लाह हम सना स्ताइल बयानी वहुवल अज़ीज़ुल हकीम दगा अल्लाह गालिब दे हिकमत वाला या अय्युहल्लज़ीना आमनू ए मुमिनानो लिमा तक़ूलून मा ला तफ़अलून लिमा तक़ूलूना वली वेना कवै मा दहक़िकार ला तफ़अलून चिने कवै या अय्युहल्लज़ीना आमनू ए ईमान वालो लिमा तक़ूलूना वली वेना कवै मा दहक़िकार ला तफ़अलून चिने कवै मुफस्सिरीन देखी गणी खबरी गण अक़वाल लिखी यौदा चिकला द बदर जंग उशु और बाज़ी खलक मुसलमानान अगी की नौ शरीक शुवी उदागी ख्याल दाव कचर तबिया द जंग वखरागे नुमंग बा खामखा शिरकत को दाबो को आगबो नु चिकल बिया बदर पसी उहुद जंग रागे नु दी बिया तेख्ता उकड़ा टिंगे उनकड़ा लिमा तक़ूलून मा ला तफ़अलून वली हगा वेना कवै चिबाई न कवै या बाज़ु रिवायतों की राजी यौ सड़ी यौ काफिर मुर्दार को और बिया बल यौ तंद नबी अलैहिस्सलाम ख्वा तलाड़ चिमा तू रौकड़ा यौ काफिर में वजो नबी अलैहिस्सलाम ढेर ज़्यादा खुशहाल शो बिया वर्त ढेर वखरुस्तु पता हो लगी दा चिदा मड़े प्लानी नौ कड़े प्लानी कड़े तो अल्लाह वही लिमा तक़ूलून मा ला तफ़अलून वली हगा वेना कवै चिता यौ कार नहीं कड़े या यौ सड़े चा सर लोजू की और बिया सर तन की लोज पूरा न की नुदा मकवै यौ सड़ी यौ खेगड़ा यौ नेकई खैर कार नहीं करे उदा माँ करे दे दा जुमात माँ जोड़ को दा मदरसा माँ जोड़ अकड़ा दा कार माओ को औ कड़े नहीं नु बदी अल्लाह खबकी या अय्युहल्लज़ीना आमनू ए ईमान वालो लिमा तक़ूलूना वली वेना कवै मा दहगे ला तफ़अलून चिने कवै बाज़ खलक द दीन दा मफहूम अखली जिसगनी पखपला द नेकई कार नकोम नो बलते वली वेना को पखपला मुर्ज नकोम नो बलते वली द मानज़ दावत वरकोम दा मफहूम अगस्तल गलत थी पखपला नेकी कय औ कन कय बलते बदावत वरकय पखपला खकार कय औ कन कय बलते बतबलीग कय बलते बदावत वरकय पखपला यौ कार कय औ कन कय दा माना न दा ची वली हागा वेना कय ची पखपला न कय या अय्युहल्लज़ीना आमनू ए ईमान वालो लिमा तक़ूलूना वली वेना कवै वली बयान वै मा हगा ला तफ़अलून चिने कवै कबूर मक़तन इंदल्लाह लुई सबब तखबकान दे बनिज़ द अल्लाह कबूर मक़तन इंदल्लाह लुई सबब मक़तन दनारस गईद अल्लाह दे मक़तन खबकान हगा कार ची अल्लाह और सरा खबकी की खुशहाली गिना कबूर मक़तन इंदल्लाह लुई सबब द खबकान दे पनिज़ द अल्लाह अन तक़ूलू दा चिवाए मा हगा ला तफ़अलून चिने कवै बजब यौ वेना कय औ कय ना दा मकवा बदी अल्लाह खबकी इन्नल्लाह युहिब्बुल्लज़ीना युक़ातिलून फ़ी सबीलिही
یقینا الله خوخی من ساتي هغه چا سره چې جنگيږي په دین د الله کې صفن صف بستا صفن پسفونو کې د الله د دین لپاره jihad او قتال کوي یو صف کې کلک ولړ دي کأنهم بنیان مرصوص تبوي چې دیوال دی یو بل کې جوخه کأنهم بنیان تبوي چې آبادې دی مرصوص چونګشت بنیان آبادې دی مرصوص چونګچ بنیان دیوال دی مرصوص یو بل کې جوخه تبوي د خټو د ګټو یو کلک مضبوط دیوال دی او انسانان دا چې کلک صف کې ولاړ دي وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ يَا قَوْمِ لِمَ تُؤْذُونَنِي کله چې ویل موسی علیہ السلام قوم خپلتا یا قوم ای زما قوم لما تؤذونني ولی تکلیف رسوي ماتا وقد تعلمون او خپويږي انی رسول الله ز یقینا استاذ د الله يم الیکم تاسو ته خدر ته معلومه نه چې زه د الله نبی او پیغمبر يم بیا راته هم تکلیف رسوي د الله نبی او پیغمبر ته تکلیف اذیت رسول دا حرام ناروا فلما زاغوا نکل چې دی واوخت دل عملنا ازاغ الله قلوبهم نوارول الله زرون ددی والله لا يهدي القوم الفاسقين الله توفیق نورکی قوم فاسق لرا دا د مخالفینو مثالو اوس د منیبینو منونکو مثال وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ یاد کا هغه وخت کله چې ویل عیسی زوی د مریم علیہ السلام یا بنی اسرائیل اے بنی اسرائیلو انی رسول الله الیکم یقینا ز استاذ د الله یم تاسو ته مصدقا تصدیق کون کیما مصدقا موافقت کون کیم لما دهغه بین یدیا چې زما مخته دی من التورات تورات زبور ما نه مخکې چې کوم کتابونه راغلي دي تورات په موسی علی السلام زبور په داوود علی السلام زه د هغه دواړو کتابونو تصدیق کوم زما خبر او دغه یو ده ومبشرا او زیر ورکون کې يم برسول د یو پیغمبر یاتی راتلبکی یاتی رازبا من بعدی رستو زمانہ اسمه احمد چنوم احمد دے عیسی علیہ السلام د نبی علیہ السلام دراتلو زیر ورکی چې زمانہ پس په یو پیغمبر راضی چنوم بی احمدی د نبی علیہ السلام ګڼ نمونه دي یو محمد دے ستایل شوی چې دنیا کې ټولو کې زیات ستاینی د نبی علیہ السلام کېږي ځکه ورته محمد وي او احمد یعنی احمد الله زه ستاینی د الله کوم ټولو کې زیات حمد ثنا ستایلی د الله بیانو حدیث کی راضی نبی علیہ السلام فرمایي چې عیسی علیہ السلام ما ته نږدې دی دنیا کې هم آخرت کې به هم ما ته نږدې زاغه پسې راغلم او دا هم حدیث کی راضی کله چې عیسی علیہ السلام دنیا ته راکوشي د اسمان نه نو بیا به د نبی علیہ السلام پسند قبر جوړیږي دا یو قبر زیل دشته دی فلما جاءهم بالبينات نو هر کلا چراغ دیتا نبی علیہ السلام بالبينات بواضح دلائلو قالوا ندی ویل هذا سحر مبین دا جادوگر دے سرگند دا جادو دے سرگند ومن اظلم سوق دے زیاد ظالم ممن ده غچانا افترا علی الله الكذبا چې جوړي الله باندې دروغ وهو يدعى الى الاسلام او دیرا بل لیکيږي په طرف د اسلام دته دا ویل کېږي چې دین قبول کا اسلام قبول کا مسلمان شه ومن اظلم سوق دې زیات ظالم ده غچانا چې دروغ جوړي الله باندې او دیرا بل لیکيږي په طرف د اسلام والله لا يهدي القوم الظالمين الله خون نه کوي توفیق نه ورکی قوم ظالم لرا
یریدون غواړي کافر لیطفئو چمړکی نور الله رڼا د الله. نور نه مراد دین دے، اسلام دے، قرآن دے، پیغمبر علیہ السلام. یریدون غواړي کافر لیطفئو چمړکی نور الله رڼا د الله بافواههم پکو سرا پوګه ولا ورکی چې دا دین ختم شي. والله متم نوره الله پورا کوي خپل دین لرا، الله پورا کوي خپل رڼا لرا. ټول دنیا کې الله خپل دین خور کو او بیا به نورم غالب کی. ولو کرہ الکافرون اگر کبد غنی کافر. هو الذی ارسل رسوله بالهدى الله غزاد چراوی لګ خپل پیغمبر نبی علیہ السلام بالهدى په هدایت سرا ودین الحق کامل دین سرا لیظهره چې غالب کی دی دین اسلام لرا علی الدین کله پټول دین باندې. یو وخت راشي چې دین اسلام په ټول ادیانو غالب شي او دنیا کې به کفر پاتې نشي، دین به غالب شي. ولو کرہ المشرکون اگر کبد غنی مشرکان